السلام علیکم۔ لہتے مردمانی بھئی ڈیجیٹل پرمائش ءَ۔ جان، زیادہ گد نہ گراں جان، دو سے جوڑی گد گراں۔ تن گدانی پیسے نہ راہ دئے نا۔ اللہ جان، منی ماسی چکے غریبے۔ اللہ جان، ایسا برکئی راہ دئے نا۔ جان، ابرا اشکا۔ ہمے نئے، منی ماسی ءِ ماما ءِ چک بیتا۔ اللہ بزگیں مردم مرتا، ایسا بھی کمو پیسہ راہ دئے نا جان۔ اکا؟ مرد ایشی نے۔ مردانی گو نے۔ تو وہ جب بھی انچوش ئے، تو پیسہ راہ نہ دئے، تو پیسہ نہ مری کجا خرچ کنے؟ تی پیسہ مئے استا نیا، تی پیسہ دگرانی استا یا۔ تو دبئی ءَ نشتگ ئے؟ منا نہ لگی تو دبئی ءَ نشتگ ئے، تو کیاماڑی پل ءِ سرا ارت بہا کنے۔ تو مچی ءِ نشتا ارت بہا کنے۔ اللہ۔ زندگی بے زندگی بر جان پردیسا نشت۔ پیسہ، چیز، صابن، ہمیں فیئر لولی، سن سلیک، دنیا جان ءِ چیز۔ جان ءَ یک ماہے ہچ نہ دا۔ جان تو من کدی چے داتا؟ اللہ اللہ۔ شپے وا۔ پلیز چو مکنے، پردیسی ءَ نا دوست بکنے، شمے حال چونے، شما اودا اکیلا نشتگے، شمے زندگی چو گزرگے، شما چے وارتا، چے نہ وارتا۔ بزگ وتی گداں وت شوداں، وت استا ورگ وت بنائیناں، چے پیم وتی زندگی ءَ گزاریناں۔ مارا کلی یک ماہے چیزے مہ ملی نا، تو مارا چے داتا؟ اکا ما زاناں گڑا تو کئی پیسے نی سرا عیش کتا؟ چو مکنے۔ ما چونے؟ میں پیناڈول بھی ختم، میں جان پیناڈول پیسے نہ راہ دئے۔ جان تپا گتا، جان سک تپیگا۔ جان ایشی پیسے راہ دئے۔ آئی ماہی یک بری پگار ملی ءَ، بزگ بری چے حال ءِ توکا ئے۔ وتی بجٹ ءَ انچو بکنے تا کہ ما بھی شمے شر بروتی اور شما پریشان بھی مہ بیتا۔ پلیز پردیسیانی خیالا بکنے تا۔ ہر چیز پیسہ نہیں۔ آ مردماں چی دیراں، وتیگاں چی دیراں۔ یعنی خیالا بکنے۔ یعنی پیار محبت بھی دیے۔ موبائل سرا 2 منٹ یعنی انہیں شر ہبر بکنے۔